اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم را زبر مر را واو پیش رو مرو وقف مرو را با زبر رب با یا زر بی ربی وقف ربی میم دال پیش مد دال تا زبر دت مدت حا قاف پیش حق قاف تا زبر قد حقت خافا زبر خف فا تا زبر فت خفت تا با زبر تب با تا زبر بت تبت وقف تبت تا زبر تا خا لام زبر خل تخل لام تا زبر لت تخلت قاف دال زبر قد دال میم زبر دم قدم تا پیشتو قدمتو واو صاد زبر وص صاد با پیسوب والصب حاضر حی والصبح واو شین زبر وش شین میم زبر شم والشم سین زیر سی والشمسی وقف والشمس واو شین زبر وش شین فا زبر شف والشف عین زیر عی والشفعی با صاد زیر بس صاد با زبر صب بالصب را زیری بالصبری وقف بالصبر مروا ربی مدت حقت خفت تبت تخلت قدمت والصبح والشمس والشفع بالصبر بالصبر واو صاد زبر وص صاد یا زبر صی والصی فا زیر فی والصیفی وقف والصیف واو لام زبر ول لام یا زبر لی واللی لام زلی واللیلی واو تا زبر وت تا یا زر تی والتی نون زنی والتینی واو زا زبر وز زا یا زبر زی والزی تا واو پیشتو والزیتو نون زنی والزیتونی وقف والزیتون سین جیم زیر سج جیم یا زر جی سجی لام دو زلین سجیلین وقف سجیل سین جیم زیر سج جیم یا زر جی سجی نون دو پیش نون سجینون وقف سجین میم نون پیش من فا کاف زبر فک منفک کاف یا زر کی منفکی نون زبنا منفکین وقف منفکین فا زبر فا حمزہ نون زیر ان فا ان نون لام زبر نل فا ان نل جیم نون زبر جن فا ان الجن نون زبنا فا ان الجن تا زبر تا فا ان الجنة وقف فا ان الجنة لام زیلی حا با پی حب لحب با لام زیر بل لحب خا یا زبر خوی لحب الخی را زیری لحب الخیر وقف لحب الخیر حمزہ زیر ای دال سین زبر دس ایدس سین زبر سا ایدسا میم الف مد زبر ما ایدسما حمزہ نون پیش ایدسماء شین قاف زبر شق
قاف تا زبر قط إذا السماء انشقت ميم طا زبر مط طالب زبر طا مطا را زيري مطاري قاف نون پیش قن مطارق نون جيم زبر نج مطارق نج ميم ثا پہ مث مطارق نجمث ثالث زبر ثا مطارق نجم الثا قاف زرقي مطارق نجم الثاقي با پیش بو مطارق نجم الثاقب مطارق نجم الثاقب ميم نون زر من شين را زبر شر من شر را لام زريل من شر واو سين زبر وس من شر الوس واو ولي زبر وا من شر الوسوا سين لام زر سل من شر الوسواس خا نون زبر خن من شر الوسواس الخن نون الف زبر نا من شر الوسواس الخناس سين زر سي من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس والصيف والليل والتين والزيتون سجين منفكين فإن الجنة لحب الخير إذا السماء انشقت مطارق النجم الثاقب وقف مطارق النجم الثاقب من شر الوسواس الخناس وقف من شر الوسواس الخناس